کرد دریا دیروکی دکوان بحث بکن هل بدنا و حول دادن جوانی کو بکاربن او مراسم کدنا و دعوت خالدار دخن هر دم بپارزن اما بر خوب روسیای لهرم که روسیای هفکار ما کم استعدادی چیه دنا و حنا که کردان ده حنا جی دما کوبری دعوت بروجه کتی اکرن جاله مال باطا بوکو زاویان با اجار لروسیای بتابتیش کوم بحث کر او کلتور او چاند او مراسم کدنا و دعوت داده اکرن با آوای که گله کی جوان پاراستنه دنا و فشار ده از جور بیجم کوان چاوا اف کلتور پاراستیه دما تو تماشای و دعوتت کی انجی و حنایت که ريك تبيجي أبا نروسيا هم جلوبرك هم بدرازابة درام راد جوجرات بيجن هم دخارنه ده هم بديلانه بحموتش تو هرقولين دنا و بدعوت ده ريك كردواريه إيجار دنا و فيتشر مده هفكار مكان الشدادي جي بجاري و حنيبيو جمرة وان ديمنن جوان بدقهزه دمك الدريج بكو أو دو جوانين چلنگ لبندا وان كليين وایه شاهیا شوا دستنایا فوزی و آننایا هنالدان بشکی گرینگ یا زماوندیه و لجم کردان روزک بری دعوت تیکرین دشارستانیا مروایتی ده زماوند آنکو دعوت یک جنریتن پاراستی یا هری دیرینه. بگومان دناو جواتا کردن روسی ده جی نریتن پر سرنجراکش شنکو تا نها حتنا پاراستن. خمراندن دارا مرازه آنجه دارکا زاوه یک جوان نریتنکو ایرو لکردستان کم تیدیدن. مدید کی و داره مثلا حنا کرن بوک زاوار رونشتن حنا کرن دست واندا باشه او قیز و خورت کسک سور زر و هبو لسر واندا دست واندا جی موم هبون اونا هاتن سر بوک زاوا بونا حنا گوتن سترانگ گوتن نیوان قدر بلند عیان خبردان کرن نه خبردان ساده سر دعواته سر کردتواری جهاد سر چانده هات سر کلتور هات افجی نشان مدکه کی و داره لگراسنادار کرد چاند آخو کلتور آخو پاراستن دکن و بردوام دکن لگور که نشوپیه کردی زمان بری زوا ندچو پی بوکه لی او نرید ایدی نمایه ایجار فوزی زوا سوی طولهلدانه هلگرتیه او ببریاره کو جا آننای بوک طوله همو میران آنکو طوله قوتاندنا آدمی جبهش دهلده.
بگو من او دعوت نتنی همو باشیم جوات دیاسپوری روسیه هم دی هفت هر وها هنرمندن هم جو کردستانی هم جو اروپایی هم دی هفت مشتریا هنرمندن افکار دادندن آریج رنگه که تایبت بودن به آهنگه چند و کلتور بری هین لبر بردوامه بوکتینن بوک دخملینن و هنای وان و دعوت وان و تکلی مزن و پیچوکان حرمت ریز نوبر وان دا خودی کرنا زمانی خودی کرنا چند و وقت بری کردستانی البر دبینم که یعنی ابی جیواک هنجی ابی مسئله اول و عیبی و شرمی و نظام چی جیواک ما پرچه نکریه جیواک ناو خدایه کردن کراسناداری هم ین مسلمان هم جین ازدی بگرانی کوچپرین جرمنستانی نه هر دعوتک و شاهیک جبوان فرسندکی به همتایه کل هف کن ببن و به هف رشا ببن چیزی به دوری کردستان نه وکی سبیجی وکی کردستان وانا راحت وانا را ترسه که نرماله وکی شایی بود چون لی مرا دیساد بینن ملت تاو کمدوبه تاوای شاد بند بری مثلا وان مالا دا تنی کرد یزیدی دارد خانلاندن و سیف سری دا بگید خواستن لی مثلا وی رو خواهدید وکی سروی شایی جی دیساد کردن دی سیویجی سری بگید خان یکی باغ دارا مرازا جده خملینن او تشتی که زعب باشه او تشتی هینا بری aynur babayeva hunermendeki ciwane bixwaj krasnodariye li herêmê kêm dawet û şahî bêyî beşdariyê aynur birêve diçe Ez îro gelekî xweşim ku beşdarî ve şahiyê bime bi rastî belê min fikra min de tune bûk ez daweta de strana bêjim min konservatuar xwe xelas kir min got ez ê konserta de tişta de beşdarim û strana bêjim lê min ê herî cumeheta me gazî min daweta kirin û ez gelekî hez kirin ez gelekî kêfxweşim îro birim şahiyê îro bire mübarek pîroz be bêguman beşdariya hunermendê ji Bakurê Kurdistanê dawet germtir dike gelekî kêfxweşim bi wana em bi ser bilin min rastî yanî çandekî kurdewarî heye belkî welat hinek tiştan em dibînin hatine govrandin dêvir îro me bi hev re jdî zanî dara zavê derxistin nizam bi roj serê sivê çû bû ku zava hanî yanî bi rastî jî gelekî heyecanekî mezin e yanî atmosferekî cuda ye yanî ji bo me bi rastî yanî em bêjin wek xeyalekî wek evekî meriv berê bû ku em zarok em biçin Rûsyayê nav Kurdê me Rûsyayê Sovyet em strana bêjin Daveta fevzî û anna tenê bi pêgirmana bikevneşopîn herî derîn sînordar nemaye. Bi beşdariya mêvanan jî dawet vegeriye ye sembola yektiya neteweyî. Li gel beşdariya mêvanan ji Qazaxistan, Ermenistan û Azerbaycanê ji her çar parçeyên Kurdistanê jî dostên malbat lê amade ne. Kamşedadê Rudaw, Krasnodar, Rusya.